پيغام سنڌ نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي، خبر شامل ڪنداسين وڳڻ کان عبدالستار مغيري جي رپورٽ موجب وڳڻ لڳ ڳوٺ خورا بروهي ۾ ڪرڪيٽ گرائونڊ تي پاڪ سرزمين پارٽي جي ضلعي اڳواڻ غلام مصطفيٰ بروهي جي طرفان هر سال جيئن هن سال به پنهنجي ڳوٺ ۾ ڪرڪيٽ ٽورنامينٽ جو پروگرام منعقد ڪيو ويو، جنهن ۾ فائنل ۾ بروهي اسٽار ۽ چيتا ٽائيگر ٽيمون پهتيون، پهريون ٽاس بروهي اسٽار کٽي ورتو، پهريون بيٽنگ جو آغاز ڪيو، جڏهن ته بروهي اسٽار بيٽنگ ڪندي 128 رنسن جو هدف ڏنو، چيتا ٽائيگر هدف پورو نه ڪري سگهي، 88 رنسن تي آل آئوٽ ٿي وئي، ميچ بروهي اسٽار پنهنجي نانء ڪري ورتو. ان موقعي تي پاڪ سرزمين پارٽي جي ضلعي اڳواڻ غلام مصطفيٰ بروهي ونر ٽيم کي ڪپ ڏيندي چيو ته سنڌ جي نوجوانن ۾ وڏو ٽيلنٽ موجود آهي پر هنن کي انٽرنيشنل راند ۾ نٿو کيڏايو وڃي، حڪومت کي گهرجي ته هو سنڌ جي نوجوانن کي انٽرنيشنل راند کيڏائڻ جو موقعو ڏنو وڃي.